من سجین چہ پیش اے جواناں مراد بات گوشاں کہ آیاں چوشیں پروگرامے ٹہینت و مارا دعوت دات۔ استاد ءِ بابت ءَ ما چند گپ کنگ لوٹیں کہ ما وہدے کہ ایم فل ءِ تہا استاد ءِ زند و ازم ءِ بابت ءَ پٹ و پولکاری شروع کو، تو مارا آ وہدی ہچ سرپدی نیستا۔ بلے وہدے کہ ما استاد ءِ ہما عکس مئے چما ات کہ آ چہ ہوٹل ءَ چاہ دئیگا ات یا کہ مسیت ءَ واب ات یا کہ اسکول ءِ آسراتیانی کمی ءِ روانک ءَ گون ءَ گوں یا کہ گوادر ءِ اولی ٹیوشن سنٹر ءِ، یعنی کہ بیگاہ ءَ چند نودربر آئی ءَ وانینتگ اتاں۔ استاد عبدالمجید گوادری، اگاں شما بزانے، آ بلوچی ءِ مولانا روم ءِ۔ مولانا روم صوفی یے بیتا۔ آئی ءَ گوشت کہ ہر وہدے منی گندگ ءَ کائے، نیکی ءِ میتگ کئیت ایں، آئی ءَ چہ گوز۔ چد و پد بدی ءِ میتگ کئیت ایں، آئی ءَ چہ ہم گوز۔ نیکی ءُ بدی ءِ میتگ ءَ چہ گوزے، آ دیما گڑا من اوشتاتگاں۔ بزاں کہ من ہدا ءِ نزیکاں۔ ہدا نیکی و بدیاں چہ مبرائیں۔ استاد عبدالمجید گوادری وتی نظمانی توکا، ما آئی نظم کہ چارتگ، آ حق ءِ گپا جاں، آ منصور ءِ گپا جاں، آئی ءِ پاہو ءِ گپا جاں۔ یک لبزے انا الحق منصور پاہو دات۔ یک لبزے انا الحق منصور پاہو دات۔ بازیں پکیر ءِ جند ءِ کراماتاں کشتگاں۔ استاد گوشی وتی کراماتاں آستہ آستہ پیش دار، چو منصور پیما بال مکن کہ پاہو دئیگ بئے۔ چو نبی کریم صلی اللہ علیہ وسلم پیما شار بدر کنگ بئے، چو بدھا ءِ پیما شار بدر کنگ بئے، چو سقراط ءِ پیما زہر ءِ پیالہ دئیگ بئے۔ چو عیسیٰ ءِ مہتریں عیسیٰ علیہ السلام ءِ پیما پاہو دئیگ بئے۔ حق ءِ گپ جنے، ترا اے مشکلانی دیمپانی کنگ پد۔ اے نہ ایں کہ استاد تیوکا صوفی ازم ءِ نیمہ بیتا۔ استاد ءِ یک انٹرویو تہا گوشگیں کہ یکے جست کنتی، استاد تو صوفی شاعری ئے؟ گوشی کس صوفی شاعر نہ ایں، ہرچ انسان ہدا ءِ دوست ایں۔ دنیا ءِ تہا ہر چیزے کہ پیدا بی، ہرچ ساہدارے پیدا بی، آ ہدا آئی ءَ علم دنت، آئی ءَ مہر دنت، آ ہدا ءَ گوں مہر کنت۔ اگاں شما بچارے، تیاب دپی ہمے کسیپاں آکن چیرا چہ کہ درکایاں، ٹرٹل، چک، آیاں مات پت سوج نہ دیاں کہ شمارا کجا روگی ایں۔ آیاں ہدا ءِ نیما چہ علم گون انت و آ آپ ءِ نیما دور کناں۔ اگاں آ کیٹ ءِ نیما برواں، آیاں گرم کشی، شد کشی، بلے آیانی علم ہما ہداوند ءِ نیما چہ رستا۔ استاد گوشی کہ ہرچ ساہدار وتی ہدایاں گوں دوستی کنت، ہرچی کہ ہدایاں گوں دوستی کنت، نزیکتر بیان بیت، آ چو نیکی بدی ءَ چہ بزتر ہدا ءِ نزیکتر بیت۔ اے نہ ایں کہ استاد ءَ صرف راجی شاعری کتا، من چونکہ آئی نظمانی سرا پٹ پولکاری کتا، من آئی ءَ مولانا روم ءِ کتاب دیاں، بلکیں آئی ءَ چہ مستریں کتابے ہم دیانی۔ استاد ءَ نودربراں ہم گوشتا کہ ہردی شما جاہے رہتاں، مات ءِ دعایاں وتی ہمراہی ءَ برے۔ ٹھیک۔ وہدے کہ تو مہر ءِ رایا، شاعرے گوشی، مہر ءِ رایا نزانے، عشق ءِ رایا سر مگر۔ چست کنگ پادے نزانے، ایر چتو پادا کنے۔ پڈ کدوانی تہا زندگاں، دانکہ بانزلیگ مہ بنت۔ لوگا کہ درکپے، اشی مات ءِ دعائیں گوں درا۔ مات ءِ دعا ترا اے قہریں امروزا چیں گوازیناں۔ مختصراً ما اے گوشاں کہ استاد یک بلائیں زانتکارے بیتا، آئی ءَ ہچ ضرورت نہ بیتا، انچو کہ منا واجہ حسین، اشرف حسین ءَ گوشتگا کہ استاد چہ کسانی ءَ نہ آئی ءَ زر ضرورت بیتا، نہ مال ضرورت بیتا، آ یک خودداریں انسانے بیتا و آئی ءِ سجیں چیز وت کرا بیتا، آئی ءَ ہچ چیز ءِ ضرورت نہ بیتا کہ دگرانی کرا چمدار بہ بی۔ استاد ءِ 20 کتاب چاپ بیتا، دو سئے کتاب انگا استیں۔ اور ما کہ ایم فل کتا، یک برے پدا ما استاد عبدالمجید ءِ نماسگ اسد ءِ منتواراں کہ آئی ءَ منا سجیں کتاب منا داتگاں کہ ما پٹ پول کاری کتا۔ آخر ءَ ما بلوچ نودربراں، استاد منی ادا نشتا کہ وہدے کہ ما پٹ پول کاری شروع کتا، نزانتا بلوچی لبز کجام آں، واجہ ءِ کتاب ما چارتا، وتی لبز تچک کتگاں۔ اے آر داد صاحب ءِ، ڈاکٹر صاحب ءِ، او آ بلوچستان یونیورسٹی ءِ است و نیستیں، او آئی ءَ ہمینچو کار کتا کہ شما پٹ پولکاری ءَ کائے نی واجہ ءَ زانے کہ واجہ کجا سریں۔ استاد گوشی کہ ہرچ میدان ءَ، نوجوان ءَ من اے گوشگ لوٹاں کہ وتی بنپد ءَ کوہ البرز ءِ کرا بشوہازے، دریائے کزر ءِ کرا بشوہازے، ہما برزیں کوہ کہ عرباں نام بدل کت، آئی ءَ ہلے پر کتے، البرز کتے۔ وہدے کہ ہما نوشیروان کہ ما آئی ءَ عادل زانیں، آئی ءَ بلوچانی چک و جنین و سجیں کشتاں۔ بلوچ مجبور بیتاں چہ دریائے خزر ءَ مکران و اے دیما ہندوستان ءَ تک شتاں۔ انڈو یورپین لینگویج ءِ بابت ءَ ہر وہدے کہ شما وانے، پٹ پولکاری کنے، تو زانے کہ سنسکرت منی چتو سیاداں، آ زبان بنپدی مارنگو چتو ہوریں، کجام زبان کجا سر بیتا۔ وہدے کہ عبدالرزاق صابر ہندوستان ءَ شتا، آئی ءَ دراوڑی و براہوئی ءِ بابت ءَ پٹ پولکاری کتا کہ اکثر مردم گوشاں کہ براہوئی دراوڑی ایں، بلے عبدالرزاق صابر صاحب، وی سی گوادر صاحب ءِ منی اشکنگ مطابق ءَ کہ اے ثابت کتا کہ براہوئی جدائیں زبانے۔ تو وہدے کہ ما بگوشیں کہ مئے سروک، مئے یونیورسٹیانی سروک، مئے نودربر بائدیں تخت جمشید ءَ برواں، بائدیں پارسی قدیم بواناں، بائدیں کوبستون ءَ برواں، مئے وتی پیسریگیں زرتشتی بنپداں بشوہازاں، آ وتا در بگیجاں۔ منتوار۔